بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش عافیت نال ہوسو۔ اڄ دوستو تہاݙے سامݨے وت ہک سیڈ نیوز تے سیڈ ویڈیو گھن کے حاضر تھیاں۔ سیڈ نیوز اے کہ ساݙے جیڑھے نا ملک دے، پاکستان دے مشہور و معروف یوٹیوبر جناب تنویر اصغر بھائی، جنہاں چینل تساں سݨدے پئے وے، کل پرسوں کول سݨدے پئے وے کہ ہیک تھی ڳئے۔ تاں ساکوں وݙا ݙکھ لڳے، اوندے ݙکھ دے اساں برابر دے شریک ہیں۔ تنویر بھائی ہک ٻہوں ہی نائس بندہ ہے، ٻہوں ہی یعنی کہ یوٹیوب کوں سمجھاوݨ والا، یوٹیوب کوں یعنی کہ یوٹیوب کوں ایویں سمجھاوݨ والا، ایویں یقین منو جیویں ہک ماں اپݨے ٻال کوں سمجھدی ہے۔ تے اساں خاص کر نویں یوٹیوبراں کوں ایویں سمجھیندے، انڳلیں بھن کے سمجھیندے، بالکل جیویں ہک ماں اپݨے چھوٹے ٻال کوں سمجھیندی ہے نا۔ تنویر بھائی یقین منو ایویں ہی ساکوں یوٹیوبراں کوں سبق ݙیندا رہندے، ایویں سمجھیندا رہندے۔ تاں میں اوندا خود اوندا ٻہوں وݙا فین ہاں، میݙا یعنی کہ بیسٹ، یعنی کہ یوٹیوب دے وچ بیسٹ ہے تنویر بھائی۔ تاں اوندا سݨدے پئے اوندا چینل ہیک تھی ڳئے، اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے جیں اوندا چینل چوری کیتے۔ تے کافی ݙکھ لڳے، کافی افسوس ہے یار۔ اے بندہ ساݙا محسن ہے، یوٹیوب دا محسن ہے، پاکستان دا محسن ہے، ٻہوں ہی اچھا بندہ ہے، ٻہوں ہی نائس بندہ ہے۔ تے اوندے نال اے غلط رویہ تھئے۔ کل اوندی ویڈیو آئی ہے، میں ݙیہدا پیاں۔ او بندہ اپݨے یعنی کہ اوندے اپݨی بیہیویئر تے اپݨی تے کنٹرول نہیں سڳا، او رووݨ لڳے شودا۔ اوں آکھے میں پاکستان دے لوکاں واسطے، یوٹیوبراں واسطے میں کے کیتے تے انہاں میکوں کیڑھا صلہ ݙتے۔ تاں واقعہ اوندے نال ٻہوں ٻہوں یعنی کہ افسوسناک خبر تھئی، ٻہوں ہی اوندے نال ݙکھ تھئے ساکوں۔ تے اساں اوندے ݙکھ دے برابر دے شریک ہیں۔ تے تنویر بھائی کوں اساں مشورہ ݙیسوں کہ ہاں چھوٹا نہ کرے، دل چھوٹا نہ کرے، ݙکھ ہے۔ بالکل انہاں دے 3 لکھ، 3.5 لکھ سبسکرائبر ہے انہاں the channel تے۔ تے اے بندہ یار کہیں نال برا نہیں کیتا۔ ٹھیک ہے، ایݙا اوکوں لوک میسج کریندے نے، کہیں دے میسج the جواب، میں آپ ݙو ترے دفعہ میسج کیتے، میں ہک میسج the جواب ہے ݙتے اس۔ باقی میکوں جواب نہیں سے۔ اوندا اے مطلب تے نہیں یار، اوندے چینل کوں ہیک کر ݙیو یا اوندے چینل چوری کر ݙیو۔ اے مطلب او ہی آخر انسان ہے یار، او ہی ہر ہک نال او ہی نہیں ودھ سڳدا، ایویں جواب نہیں ݙے سڳدا۔ تاں جئیں وی کیتے، جئیں وی اے کیتے، اللہ پاک اوکوں ہدایت کرے تے اللہ پاک بس ہݨ کیا آکھوں اوکوں۔ تاں تنویر بھائی کوں اساں اے مشورہ ݙیسوں، تنویر بھائی دل چھوٹا نہ کرو، انشاءاللہ اللہ کول امید کریندے پہلے تاں تہاݙا چینل ولا واپس تھی آوے۔ تاں اللہ کریسی انشاءاللہ، انشاءاللہ ایہو چینل تہاݙا ریکور ولا تھی آسی، انشاءاللہ ولا واپس مل ویسی۔ اگر نہیں وی ملدا تاں اساں تہاݙے نال ہیں، تساں ہک نواں چینل بݨاؤ، نواں چینل بݨاؤ، اساں تہاݙے نال ہیں، اساں تہاکوں دل کول سپورٹ کریسوں انشاءاللہ۔ تے سارے میرے بھراواں کوں ایہا ہی ریکویسٹ کریساں کہ تنویر بھائی واسطے دعا کریسو کہ اوندا چینل جلد از جلد واپس آ ونڄے۔ او ایسا بندہ ہے، ہک طرح اوندے ٹیک دے ٻئے وی یوٹیوب تے کافی چینل پئن۔ تیمور پردیسی ہے، زبیر چنیوٹی ہے، جیندے تیمور پردیسی ملین سبسکرائبر تھی آوݨ والے، زبیر چنیوٹی دے 5.5 لکھ سبسکرائبر ہے۔ لیکن اوں بندے دی ویڈیو دی یقین منو قسم کر کے آہدا ٻیٹھاں، اوں بندے دی ویڈیو دی ہر بندہ، ہر یوٹیوبر انتظار کریندا ہے کہ اوندی ویڈیو کیڑھے ٹائم آسی۔ اوندی ویڈیو ایسا ہے، ٹو the point ڳالھ کریندا ہے، بالکل کوئی ادھر ادھر لچے وچے نہیں مریندا، بالکل ٹو the point ڳالھ۔ جیویں ویڈیو اوندی شروع تھی ویا، او پوائنٹ دی ڳالھ کریندا ہے، نہ کہ وقت ٹائم ضائع کریندا ہے۔ تاں کافی بے حد افسوس ہے، کافی افسوس ہے۔ اللہ پاک جیڑھا ہے نا اوندی اے مشکل آسان کرے۔ اے مشکل وقت ہر کہیں تے آ ویندا، اوندے تے اللہ پاک آسانی کرے اوندے نال۔ تنویر بھائی، میݙا اے میسج ہے تہاکوں، اے پیغام ہے کہ اللہ پاک جیڑھا ہے نا تہاݙے چینل کوں واپس گھن آوے، واپس ولا ریکور تھی ونڄے تہاݙے چینل۔ اگر واپس نہیں وی آندا تاں دل چھوٹا نہ کرو، انشاءاللہ نواں چینل بݨاؤ، نویں چینل تے محنت کرو، ورک کرو، انشاءاللہ اساں تہاݙے نال ہیں۔ تے ولا وی دل کول تہاکوں سپورٹ کریسوں انشاءاللہ۔ تے میرے سارے بھراواں کوں ایہا ریکویسٹ ہے کہ اوندے واسطے دعا کریسو، اوندا چینل واپس ریکور تھی ونڄے۔ اگر نہیں وی آندا تاں تساں سارے جیویں او نواں چینل انشاءاللہ بݨیسی۔ اگر میݙا اے ویڈیو تنویر بھائی ݙیہدا پئے تے نواں چینل انشاءاللہ بݨاؤ۔ تے اللہ دے حکم ہے تے اللہ دے حکم ہے تے ݙو ترے ݙیہاڑاں دے اندر انشاءاللہ تہاکوں جیڑھا عوام ولا سپورٹ کرݨے نا انشاءاللہ۔ تے جئیں تہاݙا چینل ہیک کیتے اوندے منہ وچ مٹی پئے ویسی انشاءاللہ، تے تہاݙا چینل انشاءاللہ ولا اونویں رواں دواں تھی ویسی۔ سارے بھراواں کوں ریکویسٹ ہے کہ اوندے واسطے دعا کریسو۔ تے اتھائیں اپݨی ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ افسوس ہے، بے حد افسوس ہے۔ ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔